نا؟ تئی جوانی گڑا چی گوشی؟ تو انچو کوٹ کبائے۔ ما موتور بھی راست۔ رو لوگ کمبلا۔ بلے انی دو روچے میں کرا سک سرد۔ سک سرد ہیں، بالکل صحیح گوشی۔ نہیں تو چوے وڑا گٹو بند بیگا۔ آٹے میں جوان بیتے نہیں پیر مرد۔ السلام علیکم، گلیں چاروکاں، چو شما گندگا ئے لہتے سنگت انت ڈکرتگاں، کوٹ و واسکوٹ انت دبوکاں۔ مئے علاقہ ء سردی بزاں کہ ناشی ہیں، ناشی مئے علاقہ ء کہتے ہیں، گڑا مردم چو کچ گرنت ہیں۔ ما اشاں جست کنیں کہ ادا چی واسطہ نشتگاں۔ السلام علیکم۔ اچھا سنگت، تو حال دے، تو ڈکرتگ ئے چو، مطلب اشی وجہ چی ہیں؟ سک سرد ہیں سر۔ اچھا، سک سرد ہیں، ہاں؟ او سردی گپا متاں۔ اچھا۔ اے ملک ء پیسر چوشیں سردی نیتکا، مارا یاد نبی کہ چوشیں سردی مڑی کوارتا۔ اچھا، پہلا رند ہے۔ زندگی پہلا رند ہے کہ مئے علاقہ ء بانوان چوشیں سردی آ۔ اچھا، بلے، بلے۔ سردی انچوشیں کہ ما لوگا اوں نشت نہ کنیں، روچ تابا اوں نشت نہ کنیں۔ لوگا نشت نہ کنیں، مطلب ڈنا درکائے داں روچی نوانے چیزے او روچی نوانا ما نشتگیں ہم روچ مارا اثر کنگا ہچ وڑا نہ ایں۔ اچھا۔ سک سردیں۔ مئے ہمے کاروبار سردی وجہ چی بند ایں۔ اچھا۔ ما نی بیکار ایں نا سردی وجہ۔ کاروبار شما چی ایں؟ کار ہما تیل کاروبار کنیں، دے کار مئے علاقہ نے، ہمے بارڈر کار ایں نا۔ اچھا، کنٹانی رہ او کنٹانی رہ کائیں۔ بالکل۔ او شیں کہ سردی ہمارا انچو کتا، ما کپان نوان گپتا، سردی مارا انگا کہ روچ ہچ وڑا اثر کنگا نہیں۔ او روچ اثر مان نہیں۔ گوات وجہ گوات سردی گوں بغیر دنزا بل ہمیں سردی بخارے ہوں چستیں آئے گئے۔ اچھا۔ کہ مارا کشتا۔ او وریں چایا، وریں چایا، چاؤ مارا اثر نہ کن۔ ارے سچن تو اچھا جوڑے برابر ہے؟ شکر اللہ اللہ تعالی سلامت بکن۔ حالت سردی بابت چی گوشے تو؟ سردی ویر ٹیم نی وقت نی چیا کہ یہ وقت او سردی الم کہت کہ سردیاں ٹیم ہے پنجائی ہیں۔ اچھی درے ہستے ہیں، یہ در ہمیں در سردیاں نی۔ انگا اور یہ چیزیں کہتے ہیں، انگا گیشتر گڑا شما آسے چیزیں جو سسٹم نہ کتا کہ مطلب دست تاپک واسطہ یا کہ ہوتی سردی ہے رکھینک واسطہ، باید شما دا آسے چیزیں سسٹم روک کتے۔ ما اگاں آسے روک بکنیں، ما اے دنز توکا وا نشت نہ کنیں، اے دنز توکا آس پدا ما گندا سوچیت۔ اچھا، اے چیز شر نہ ایں، ہمے وجہ چہ مارا دوست نہ بئے۔ فیصل جان، تو مئے گلیں چاروکاں گوشت کن کہ مطلب اے زمستان ء بزاں کہ سردی ء وہد ء کجام ورگ ء استعمال بکناں مردم؟ سردی ء موشاں ماشیں بٹا۔ اچھا، ماشیں بٹا گوکی روگن استعمال بکناں۔ اچھا، اے سردی ء پروشی؟ اے زبردست ایں، چی اے گرم ایں نا۔ اچھا۔ مردم ء باپ کن۔ ہاں۔ مان چوشاں۔ اچھا، ماشی بٹ و روگن دگہ؟ دگہ بازیں چیز استعمال کناں، بلے ما گیشتر ہمشی استعمال کنیں وریں۔ گوکی روگن ء ماشانا۔ جی ہو۔ سوپ انچیں چیز وراں۔ وراں ہو۔ ادا مئے کرا آشویں سسٹم نیست۔ نیست نہیں ہو۔ تو ماشی بٹ وراں۔ ہو۔ گلیں چاروکاں انچوش کہ شمارا فیصل جان گوشگا کہ سردی پروشگ واسطہ ماشی بٹ ورتا، ماشی بٹ و روگن۔ ما مرچی شمارا سردی بابت گپ جنگے نو، مئے ملک ہستے سردی، تقریباً سردی او دیر شروع بیتا، بلے مئے کرا سردی سئے روچ اتکا۔ او من خیالا پنجاہی دریں، او پنجاہی درا مئے کرا ہچبر سردی نہ بیتا۔ مئے کرا گیشتر گوشاں کہ مئے کرا چلی درا سردی بی، بلے چلی در مئے کرا انچیں وشیں موسمی آ گو گوستا کہ ہچ وڑیں سردی ما محسوس نہ کتا۔ او پنجاہی در توکا مرچی سئے روچے کہ سردی اتکا، نی برداشت چہ ڈن سردی۔ ہمینچو کہ تو شپا نہ وپت کنے، ہما گندلانی تلا روئے واب واسطہ ترا انچو محسوس بیتیں کہ پورو گندلانی توکا برف پیریں۔ او ڈنا سہب در کائے، روتاب کائے، روچ ء ہچ وڑیں اثر نیستیں۔ ما ایشی ء چہ سنگت طارق ء جست کناں کہ ترا سردی ء بارے ء باریں۔ ما اشکتا طارق گوشی من کم سردی بی، بلے من اے چکر سردی ء جست کناں طارق ء چی محسوس بی۔ طارق جان تو حالانکہ سردی چون ایں؟ امبر سردی سک زیادہ ایں، چیا کہ گوستیں ٹکر سردی بیتا، مارا وہ سردی جند نہ بیتا، نہ لاکیگ بڈا کتا، نہ کوٹ گورا کتا۔ بلے امبر سردی ء من انچو تکانسر کتا کہ ما امبر لاکیگ بڈیں و کوٹوں گورا کناں، ما دریا شت کت نہ کنیں، دریا بھی انچو ناجائز سردیں کہ چی مطلب گوشت بکن سردی بارو، مطلب حرکت کن دریا رو گواس پاد دست پاد دروشاں انچو سردیں۔ بلے امبر سردی ء کہ گوستیں ٹکر سردی اتک بیتا ابتدایا شروع کتگی، ناشی شروع بیتہ داں کہ 20 روچ چلتا، بلے امبر پنجاہی لاپی ناشی کپت بیتہ، سردی سک تیز ایں، سرد سک سرد، سئے چار روچیں سرد کتگی سک۔ طارق جان ترا من جست کناں گڑا سردی ء استیں بچاؤ ء مردم چی بکناں؟ سردی بچاؤ واسطہ گیشتر چہ گیشتر وتا حفاظت بکناں، وتا کوٹ گورا بکناں، وتی واسطہ بوٹ پادا بکناں، جورا پادا بکناں، و حفاظت بکناں، چون کہ موٹر سائیکل سوار بئے، روگا بئے، گڑا کوٹے چیزے گورا بایدیں بکنے، اے چیزے گورا نہ کنے، گڑا مردم اے چیز نقصان وا پالج جاں۔ او مردم تپگے، کلگے، سردی بازیں چیز ہستن چہ کہ مردم تکانسر بی۔ ما ہمدا یک گپے اشکتہ کہ لہتے بچک ہستاں، ورنائیں جوان، او اگشاں مارا سردی نہ کن، اور آ کوٹ ء او نی وتی پیک کنگ ء، جسم ء گا کوٹ گورا کنگ ء، لانکیگ سرا کنگ ء، ما اشکتہ باز مردم ادا عیب سمجھی، اے شر کنگ ء اناں۔ اے چیئے کہ عیبیں چیزے نہ، ایشی عیب مہ سمجھ، اے شر کنگ ء نہ آں۔ ایشی واسطہ بایدیں وتارا گیشتر حفاظت بکناں، وتی کوٹا گورا بکناں، وتی لانکیگا سرا بکناں۔ و کلاہ انچیں چیز است، کلاہ حفاظتی چیزے، کلاہ بھی سرا بکناں۔ اگاں اے چیز شرم سے محسوس کناں کہ مارا شرم کن، گڑا اے چیز نقصان وراں سک زیادہ۔ اچھا، صالح جان، انچو کہ طارق ءَ گپ کو، ساری ءَ مئے کرا ہوں سردی اتکگ بیتگ، بلے ما اشکنگ ءَ کہ ما داں کہ یادیگ بیتیں، جوان بیتگیں، مئے علاقہ ءَ اے وڑیں سردی بس کم اتکگ۔ و من چو ساری ءَ اشکتگ بیتگ، گوشی ادا سردی انچیں نودی درا بھی سردی اتکگ بیتگ و نودی درا مردم گوشن کہ ادا سردی ءَ گوک کشتگاں، بلے آ سردی گوما ہور گون بیتگ اور اے سردی گوما دنیگا ہور مئے ملک ءَ ہچ وڑیں نیست۔ ہما اول 10 در توکا سے ہورے بیتا، و آئی چہ پد پدا ہور نہ بیتا، ہور انگا نیست ایں۔ و گپ اش ایں کہ اے سردی وقتاً پہ وقتاً کایاں، و ما مرچی انچو کہ تربت ءَ یک ویڈیو چارتگا و یک پنجگور ءَ یک ویڈیو چارتگا، اودا آپ بالکل مدتگا و بستگ تی۔ مئے کر ساحل بیلٹ تیاب گورے، ادا سردی کمو کمتر بی، دگہ علاقہ چہ مئے کرا سردی باز کم بی۔ و مئے کرا یک جاگہے دستے روبار۔ اکثر مئے سردیاں تو ٹیم بی گڑا مردم روبار مردم جست کناں سردی بابت ءَ، گوشاں مئے کرا آپ جمتا او یا آپ بستا، ہچ کرا ما خیر روباری وگن کس ڈیک نہ دا کہ ما جست بکنیں، بلے امید ہمیش کہ روبار ءَ او دشت علاقہ انت توکا آپ دوشی جمتا۔ اول چاروکاں چو شما گندگ ءَ ادا مچی میڈی ءَ درو سردی ءَ تاچینتگاں چہ لوگ ءَ اتکگاں ادا وتی ساہ داشتگ ءَ بزاں کہ سردی ءَ بچینگ ءِ واستہ، سردی ءَ چہ رکگ ءِ واستہ اے درو ادا اتکگاں۔ وتی ٹیم ءَ پاس کنگ ءَ۔ ادا مرچی ما عابد لال مئے دیوان تہا چاریں بار گوں گون نے کیمرہ درگیجے شے عابد لال۔ عابد لال چے حال ہے؟ وعلیکم وش برابر ہے؟ السلام، خیر وش برابر۔ شما حال کنے داں درو مچے میڈی چی ہے؟ اے وجہ میں ٹائم پاس نہ۔ مطلب سردی ہے لوگ نا، نندگ نہ بھی ادا اتکے۔ شاباش، میں آخری سہارا اڑا میں سے۔ اچھا، بلے، بلے۔ تو زانے روچ تاب ہے۔ سردی بابت چی چونے سردی ہے؟ ای یاد آ وقت ءَ پیسرا چونیں سردی بیتا؟ وقت ءَ یک رندے سردی بیتا سالے جان۔ اچھا۔ بلے آ سردی ءَ بھی تقریباً انی 6-7 سال ءَ برزیں کہ آ سردی نہ بیتگاں۔ اچھا۔ کہ اے سال توکا اے سردی اتکا۔ اچھا۔ سک باز سردی۔ تو گوشت کنے کہ کاروبار ءَ بگندے شاری ءَ، بگندے پہ براتی ملاقاتی ءَ، ہر جائے تو برپت شت نہ کنے۔ شت نہ کنے، بالکل صحیح شے۔ ہاں، منت وار عابد لال، اے وجہ عابد لال ءَ سردی بابت ءَ گپ جنگا۔ نی ما چارے جنید ءَ سردی نہ کرے، جنید ءَ جست کنے۔ ہاں، جنید جان، چون برتر سردی کا نہ کا؟ ہاں؟ سردی؟ ہاں۔ سردی بیٹا سک سردی۔ سردی ہے؟ ہاں۔ یہ تو گٹو بند ہے۔ آپ زندگی سردی۔ اچھا۔ مطلب ماترا ہچبر نہیں تھا چو یہ وڑا گٹو بند پائے گا۔ انی سرد۔ نہیں، بولے پیسرا ماترا زمستان بھی ماترا نہیں تھا چو یہ وڑا گٹو بند پائے گا۔ آٹے میں جوان بیتے نہیں پیر مرد ہے۔ اچھا، خلیل، تو چی سردی بابت؟ سردی اڑے دو روچے مئے کرا سردی چو ہلکا پا بیتا، پیسرا مئے کرا سردی نیست، ما گو بلکہ شو ختم بی۔ اچھا۔ بلے انی دو روچے مئے کرا سک سرد۔ سک سرد ہیں، بالکل صحیح گوشے۔ سک سرد ہے۔ کمبلی در۔ انداز سرد ہے۔ منانی گوادر رو، منانی جالا بیتن گوادر روگی بیتن سردی ہے ویرو داتا۔ فیصل کو تاں رو۔ فیصل کو تاں رو لوگ کمبلا با۔ اچھا، انچو سرد ہے کہ تو کمبلا با۔ ہاں۔ بالکل صحیح گوشے، سک سرد ہے۔ آ منت وار اشا تو واجہ مختار کہ گوادر روگی بیتا، اوشی سردی وجہ چہ ما کینسل کتا۔ چونا موٹر سائیکل سرا سفر کنگ نبی، گوادر روگ نبی۔ ہلکا وشے جوڑا برابر ہے۔ خیر ہے، سنے گنز ہے سردی۔ اچھا، کمتر ہے تو میں کرا گشتر ہے۔ چی وجہ، مطلب چی ہے گنز؟ اچھا، دریا گرمائش وجہ چہ مطلب سردی نبی۔ ہاں۔ میں کرا زیادہ سرد ہیں۔ گڑا تو انچو کوٹ کبا ہے۔ راہ سرد ہے نا۔ راہ سرد ہے۔ او، بے شک صحیح سے۔ منت وار سفر جان۔ چکیا تو انچو مطلب تو ڈبے تا سردی وجہ تو باید ہے مطلب، انی سردی آپن تو کا بیتے نے۔ ہاں؟ منا باز سردی کنگی۔ اچھا، سردی کنگی ہے؟ او، مامی کے دو کوٹ گورا کوتا۔ اچھا۔ ہمیں وجہ دکان آئے نہیں بھی وہ۔ ہاں۔ او۔ ہاں، بلے، بلے، بزاں کہ سک سرد ہیں۔ او۔ ہمیں وجہ تو کوٹ کبا ہے۔ او۔ تے جوانی گڑ چی وشی؟